السلام علیکم دوستو، پہاڑی پوٹھواری شعر چینل کی سبسکرائب کرو، لائک کرو اور چنگے چنگے پروگرام اس پر تساں سننے ہی ملسن۔ قریش صاحب لکھنے، بھائی میرے محبوبہ، تیرے تصور وچ ہر وقت مبتلا رہنا۔ ہور تصویر کوئی دلے اکھاں چ بہنی نہیں، نہ ہی کوئی چنگی لگنی۔ لیکن تو کدے زندگی چ حال ہی نہیں پچھیا۔ شاید مقام تے لکھنا۔ کہندا، تصور وچوں اے یوں باادب میں آکھیا چن، تیری یاد اچ اس طرح۔ تصور وچوں اے یوں باادب میں، او جیویں خوابے وچ ایجاد ہووے۔ عاصم ڈر اج تینوں بدنامیاں دا۔ بھائی کل کیاں قسماں نبھان دیاں کھاونا سیں۔ آکھیا دوست، تہاڑیاں ساریاں گلاں بے جا ہیاں، لیکن میں بھی کوئی اتنا گریا پھریا نہیں ہاں۔ یہ ہویا کہ زمانے نے حالات سی مجبور ہوئی گیا، لیکن ایک گل یاد رکھیا کہ تلی اتے اپنی جان رکھی تے پہاڑاں نال ٹکراں لانیاں اساں جاننے ہاں۔ تے فرمائش دے مطابق شعر میرے دوست پٹواری الیاس صاحب چوک کلوری علی نام۔ آکھیا کی ہویا وا؟ او سجنا کی ہویا؟ جے وال سفید ہو گئے، او پنڈا پیار دیاں ساریاں۔ غفار والا۔ جیڑا نہیں کسے نوں اج تک آوارہ سٹیا۔ آکھیا اپنی طرفوں ایہہ کوشش کیتی کہ میری طرفوں کسے نا دل رنج نہ ہوئے۔ اگر کوئی ناراض ہونا تے ایہہ اس نی مرضی ہے کہ ناراض ہو جاوے۔ نہیں کسے نوں اج تک آوارہ سٹیا، او میں تے مخلص اپنی جان رکھ کے۔ انور صاحب لکھنے، آخنے، آکھیا ہے میرے محبوبا، تیری یاد وچ میں اپنے آپ نوں یاد نہیں رہی۔ پر کیوں ایسے تیرے عشق وچ مبتلا ہویا، اپنے آپ نوں ہوش ہی نہیں۔ نہیں ہور کوئی زبان توں کسے نا ناں لیا، اگر ناں لیا تو تیرا ہی ناں لیا۔ تیری یاد وچ ایسا کمال تکیا۔ تیری یاد وچ ایسا کمال تکیا۔ او تیری یاد وچ نہیں اپنی یاد۔ مطابق شعر زمرد صاحب نتھے والے نے، نتھے نے رہنے والے نا۔ فرزند صاحب آکھیا، میں اپنے محبوب نے کوچے وچ جاواں، بھائی کیڑے طریقے نال جاواں؟ آکھیا، رات دا ویلا، پچھلا پہر ہووے، ستا پیا اے سارا شہر ہووے۔ چلدی ٹھنڈی ہوا نی لہر ہووے، تے کوچے یار وچ جاواں۔ آکھیا، رکھاں قدم زمین پر تولی تولی، لیواں ناں محبوب نا ہولی ہولی۔ دیواں آواز پیارے نوں تولی تولی، او ستا یار۔ گلی کوچہ اے کل سنسان ہووے، آس پاس نہ کوئی انسان ہووے۔ ہک میں تے میرا جانان ہووے، تے مایا کون۔ گلاں کراں تاں میں پیار دیاں، نالے زلفاں سواراں میں یار دیاں۔ لٹاں موجاں میں نصرت بار دیاں، او دلبر سینے نال لاواں جوڑی جوڑی۔ تیری یاد دی آنے میرے محبوبہ، گلاں تھوڑیاں جناب۔ سب لکھنے۔ کوئی ایسے نشے چ آں، جس طرح ایک بندے شراب پیتا ہونا، بھائی تیری جدائی وچ اتنا کچھ مدہوش ہاں کہ دنیا نی ہوش کوئی نہیں۔ اگر تو آویں، شاید تیرے آن نال مینوں کچھ ہوش آ جائے۔ اتنا کچھ غمزدہ ہاں۔ آکھیا تیری یاد دے بدلے خمار کیسا، پر کے غماں دا ساقی پیالہ۔ کیا ہے چاند اور چاند دی چاندنی کی، نہ ہو ماند جو ایسا اجالا لے آ۔ احسان کر انور جے جاننا ہے، او جس بلایا راجہ لطیف صاحب چمبے کرپال نے رہنے آلے، انہاں نی فرمائش کے مطابق شعر پڑھساں۔ آکھیا میرے دوست، تیرا وچھوڑا سہنے نی تاب نہیں رہی۔ تہاڑے وچھوڑے وچ جتنا کچھ رویا کہ ماڑیاں اکھیاں وچوں آنسو بھی مکنے شروع ہوئی گئے۔ آکھیا تاب نہ رہی وچھوڑیاں دی، بھائی تاب نہ رہی وچھوڑیاں دی، او میریاں لباں۔ لیا ساقیا، لیا ساقیا، تلخ اک جام مے دا کیا، او اج طبیعت کجھ بڑی اداس گئی اے۔ صاحب لکھنے، بھائی میرے کسے رقیب نے ایسی پشکی پھٹی لائی، کیا ہویا اس دیاں گلاں چوں مشغول ہویا، کسے نے کہنے تے مینوں دیدار دینا اس چھوڑ دتا۔ بھل گیا اے عہد و پیمان جانان اگلے، او کسے ظالم نے دتی شامت گئی اے۔ ہائے ہائے۔ اے پھر بھی کسے گئی رہندی، او پھر دل میرے۔ اے عادت یاس اندر رہندی آ گئی اے۔ راجہ بشارت صاحب، موہڑہ کرپال نے رہن آلے میرے دوست فرمائش کرنے۔ آکھیا میرے پیار نے جتنے بھی رقیب سن، سارے ہی اپنا اپنا زور لایا، لیکن کے ہویا؟ آخر انہاں نے منہ کالے ہوئے بھائی کس طرح؟ آکھیا میرے پیار دے ویری رقیب جتنے، میرے پیار دے ویری رقیب جتنے، سروں پیراں تک زور لگاونے نے۔ لے کے جنگی سامان بندوق توپاں، ٹھاٹھ نال میدان وچ آونے نے۔ آخر ہوئی گئے او کالے منہ کالیاں نے، جیڑے جھوٹے مصدوے بناوندے نے۔ آکھیا زمانے نے حالات کچھ اس طرح سارا مجبور کیتا کہ جس بندے کدے زندگی وچ چڑی نہیں سی ماری، اس نے ماڑے پر تیر پھینکنے کی کوشش کیتی۔ او مفلس۔ قتل کر مردہ، برباد نہ کر۔